الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين سب سے پہلے میں چیئرمین پاکستان تحریک انصاف اور ہمارے اور آپ کے الیکٹڈ پرائم منسٹر عمران خان کو اپنی طرف سے اور مردان کی طرف سے خوش آمدید کہتا ہوں اور آپ سب کا مشکور ہوں کہ آپ لوگ یہاں پر تشریف لائے ہیں دوستانو دا مردان غیرو پختنو نن چتا سو خان صاحب لکم عزت ورکو دا ہمیشہ تاسو عزت ورکڑے دے دا با تاریخی جلسوی دا مردان پا تاریخ کی انشاءاللہ دا دین اکو بلغت جلسکے اگر بوم عمران خان کی اوزا فیصل دویم دل دا باباگان ماماگان نشتا دل دا ندیزلیان نشتا دل دا ندغا شیران نشتا دل دا صرف دا پاکستان تیرے کے انصاف دے عمران خان کلیڑیان نشتا دل دا نور سکوم نشتا زاڑی رے خبری نکو ما شکریہ میں ادا کولا خان سے براغلے رے خبری بدا سرکئی خوبتلو تلو کی یو آواز برا سرکوئی دا پاکستان کی حقیقی آزادی کا جنگ عمران خان کے سنگ پاکستان کی حقیقی آزادی کا جنگ عمران خان کے سنگ شکریہ پاکستان